اٿارٽيء ۾ جيڪا هڪ ٻي خوشخبري جيڪا مان توهان کي ڏيڻ چاهيان ٿو، مون کي ڏاڍي خوشي آ، مون کي بي انتها خوشي آ، ڏکڻ ايشيا جي جيڪي به ٻوليون آهن، انهن ۾ سنڌي ٻوليء جو دنيا جي ٻولين جي مان آڪسفورڊ ۽ ڪيمبرج ۽ چيمبرس جي ڊڪشنرين سان مان مقابلو ڪرڻ جي لاء هي پورٽل سنڌي لينگويج اٿارٽيء جي اسان جي ٽيم ٺاهيو آهي، جنهن ۾ 6.25 لک لفظ اسان اهڙي نموني سان داخل ڪيا آهن جو توهان پنهنجي چئن انچن جي اسڪرين تي به نه صرف انهن جملن کي انگريزيء ۾، ديوناگريء ۾، سنڌيء کان سنڌيء ۾، انگريزيء کان سنڌيء ۾ توهان ڪري سگهو ٿا ۽ مان چاهيندم ته گهٽ ۾ گهٽ هڪ لفظ منهنجا مٿيان مهمان مون کي ڏين تاڪه توهان سڀني کي خبر پوي ته هن پورٽل جي اسان ڪيتري وڏي وسعت ڪئي آهي. هي پورٽل هينئر آڪسفورڊ، ڪئمبرج ۽ چيمبرس ڊڪشنرين جي مقابلي ۾ سنڌي ٻوليء کي ان قد تي آندو آهي جو آڪسفورڊ ڊڪشنريء جا به 4.25 لک لفظ آهن، ڪئمبرج جا 7 لک لفظ آهن، آن لائين سنڌي ٻوليء جا 6,35,000 لفظ اسان هتي داخل ڪيا آهن. مان مين بڙي اگر اردو ميري سامني بولني والي انهي بتا سگتا هون ڪي اردو ٻوليء جي هينئر وڏي ۾ وڏي جيڪا اردو لغت بورڊ آ انهن پنهنجي ڊڪشنري آن لائين ڪئي آ صرف 86 هزار لفظ آهن مان چاهيندم ته اهي پنهنجي ٻولين کي پنجابي، سرائڪي، بلوچي جيڪي به اسان جون پختون جيڪي اسان جون ٻوليون آهن انهن جا اهڙا پورٽل ٺهن مان چاهيندم ته هڪڙو لفظ توهان مون ڏي سائين نثار صاحب جن توهان هڪڙو پورو جملو ڏئي ٿا پيا ڇڏيو. هيء هاڻي هن جي هڪ جيڪا اهم آ پريهه ڦٽڻ هاڻي تان اندازو لڳايو ته هڪ سيڪنڊ جي ڇهين حصي ۾ 6.25 لک لفظ انهن جو ڊيٽابيس کڻي ۽ تان جي سامهون آ ڪئين پريهه ڦٽڻ سنڌي چوڻين مان سنڌيء کان انگريزي ٽو ڊان ڇا اهو ئي جملو آهي؟ ٻيو ڪو جملو، ٻيو ڪو لفظ، ڪو صفا ڏکيو ڪو سنڌيء جو بلڪل ڏکيو جو لفظ. توهان سڄو جملو نه چئو، هيء لغت آهي انسائيڪلوپيڊيا نه آهي، انسائيڪلوپيڊيا جو هيء لغت آهي. گهاڙيٽو. مان صرف گهاڙ لکيو، گهاڙيٽو اچي ويو هليو. هاڻي توهان حساب لڳائجو، گهاڙيٽو، سنڌي ديوناگريء کان انگريزي ڊڪشنريء مان گهاڙيٽو، ورڪمين شپ، هتي توهان ڏسو هن ۾ نه صرف عربي لکت آهي پر ساڻ ساڻ ديوناگري لپيء ۾ به لکيل آهي. گهاڙيٽو. هيٺ گهاڙيٽو بابت وڌيڪ اصطلاح اکرن جو گهاڙيٽو. مثال به توهان جي سامهون، جيڪڏهن مان اکرن جي گهاڙيٽو کي مان لکان ٿو پيو ته وري اونئن ئي هڪ سيڪنڊ جي ڇهين حصي ۾ توهان کي اکرن جي گهاڙيٽي کي پرنٽ ٽيڪنالاجيء مان لفظ ڪڍندو ٽائيپ ميڪنگ. هي مان هڪڙو ننڍڙو ڪيم ڇو ته اسان جا تمام گهڻا پروگرام آهن اڳتي اسان کي محفل کي اڳتي وڌائڻو آهي. هي سڄي جنوبي ايشيا جو وڏي ۾ وڏو لغتن جو پورٽل هينئر سنڌي زبان وٽ آهي. ۽ منهنجي خيال ۾ ان کان وڏي فخر جهڙي ڳالهه منهنجي لاء ڪا به ڪونه ٿي ٿي سگهي جيڪا مان توهان جي سامهون پيش ڪيان. سائين هن ۾ عربي ناهي انگريزي سنڌي سنڌي انگريزي. گهاڙيٽو ورڪ workmanship captain George Stack جي لغت ۾ ملي ٿو پيو. جي سائين هدايت سان مان کي اڳتي وڌڻو آهي پدمڻي توهان ٿا پيا چئو پدمڻي پدمڻي، جامع سنڌي لغات مان هن کي ملي ٿو پيو، ڪنول گل جهڙي، ڪنول جي گل جهڙي نازڪ عورت، تمام نازڪ ۽ حسين عورت، عورت جي چئن قسمن مان هڪ قسم، آيورويدڪ طبيبن جي اصطلاحن ۾ پدمڻي، چترڻي، سنکڻي، هستڻي، انهي جي معنيٰ، ٻيو ڇا کپي توهان کي؟ اها وٺي ڏيو نه اعجاز صاحب.